ولکل درجات، ہر ایک کے لیے درجات ہیں، مما عملوا، وہ جو عمل کرتے ہیں۔ وما ربک بغافل، نہیں ہے آپ کا رب غافل، عما یعملون، ان چیزوں سے جو عمل کرتے ہیں۔ وربک الغنی، آپ کا رب بے پرواہ ہے، ذو الرحمۃ، رحمت والا ہے۔ ان یشأ یذہبکم، اگر چاہے ختم کر دے تمہیں، ویستخلف، اور جانشین بنا دے، من بعدکم، تمہارے بعد، ما یشاء، جو چاہے۔ کما انشأکم، جیسا کہ پیدا کیا تمہیں، من ذریۃ قوم آخرین، دوسری قوم کی اولاد سے۔ انما توعدون، بے شک وہ چیز جس کا وعدہ کیا گیا ہے تم سے، لآت، آنے والی ہے، وما انتم بمعجزین، نہیں ہو تم اس کو عاجز کرنے والے۔ قل، آپ فرما دیجئے، یا قوم اعملوا، اے میری قوم تم عمل کرو، علی مکانتکم، اپنے طریقے پر، انی عامل، بے شک میں بھی عمل کرنے والا ہوں۔ فسوف تعلمون، عنقریب تم جان لو گے، من تکون لہ عاقبۃ الدار، کہ کس کے لیے ہے آخرت کا انجام۔ انہ لا یفلح الظالمون، بے شک نہیں کامیاب ہوں گے ظالم لوگ۔ آیت مبارکہ دے اندر اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمیندے پن، ولکل درجات مما عملوا وما ربک بغافل عما یعملون۔ جیڑھا اچھا کریسی یا برا کریسی، نیکی والا کم کریسی، برے کریسی، اوندا بدلہ اوکوں اللہ تعالیٰ ݙیسی۔ انہیں درجات انہیں مطابق اوکوں ملسن۔ جیڑھا وی اساں کم کریندے پئے سے، اچھا یا برا، اینکوں اللہ تبارک و تعالیٰ دی ذات ڄاݨدی ہے۔ اچھا کر ݙیویسوں، اے اللہ تعالیٰ ساکوں بدلہ ݙیسی، برا کر ݙیویسوں، انہاں وی اللہ تعالیٰ بدلہ ݙیسی۔ اللہ تعالیٰ ارشاد فرمائے، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، جیڑھا بندہ ذرہ برابر، رئی دے داݨے دے برابر وی کوئی اچھا کم کریسی، اللہ تعالیٰ اوکوں بدلہ عطا کریسی۔ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ، جیڑھا بندہ برا کم کیتیسے رئی دے داݨے دے برابر، اللہ تعالیٰ اوکوں وی بدلہ ݙیسی۔ یعنی کہ جتنا بندہ جیڑھا کجھ وی کر ݙیویسی دنیا دے اندر، اچھا کر ݙیویسی یا برا کر ݙیویسی، او کل قیامت آلے اللہ انہاں بدلہ ݙیسی۔ اللہ تعالیٰ سارا کجھ ڄاݨدے۔ ربک الغنی، تہاݙا رب جیڑھا ہے، اللہ تعالیٰ جیڑھا سارا بے پرواہ ہے۔ یعنی اللہ تعالیٰ، اساں اگر نیکی کروں، اللہ تعالیٰ کوں ساݙی نیکی دی ضرورت کائنی۔ کہ جیڑھی نیکی والا کم کریندے پئے سے، اچھا کم کریندے پئے سے، اے ساکوں اپݨے واسطے کریندے پئے سے، اللہ تعالیٰ دے واسطے کائنی سے کریندے پئے۔ اللہ تعالیٰ دی شان دے ودھ کائنا تھی ویسے۔ اگر اساں برا کم کروں تو اللہ تعالیٰ دی شان دے اندر کمی کائنا آویسے۔ اچھا کم کریسوں یا برا کم کریسوں، او اپݨے ہی واسطے ہی کریسوں، اللہ تعالیٰ دے واسطے کائنا کریندے پئے سوں۔ انہاں ساکوں اپݨا ہی فائدہ پیسی، اللہ تعالیٰ کوں کوئی فائدہ کائنا پمسے۔ ان یشأ یذہبکم، اگر اللہ تعالیٰ چاہے تو او ختم کر ݙیوے، جتنا ٻئے ہیسے، اللہ تعالیٰ چاہے تو سارے کوں ختم کر ݙیوے، ساری جا ݙے کے ٻئے کوں گھن آوے، انہاں کول کوئی پچھݨ والا کائنی، او طاقت رکھیندی ہے ذات۔ ویستخلف من بعدکم ما یشاء کما انشأکم من ذریۃ قوم آخرین۔ اللہ تعالیٰ تہاکوں ختم کر ݙے، تہاݙے بعد ݙوجھے کوں گھن آوے، جیویں کہ تہاکوں پہلے پیدا کیتے سی، یعنی کہ ساݙے پہلے وݙیرے ہن، او چلے ڳئے، انہاں دی جا تے اللہ تعالیٰ ساکوں پیدا کر ݙتے۔ جیویں اللہ تعالیٰ اے طاقت رکھیندے، ایویں اللہ تعالیٰ سارے کوں ختم کر ݙے، ہݨ جا کے ٻئی قوم کوں گھن آوے، کہ ٻئے کوں گھن آوے، تو اللہ تعالیٰ دا اے کوئی مشکل کائنی۔ تو اچھا کم کروں یا برا کم کروں، انہاں فائدہ اپݨے کوں ملݨے کہ ٻئے کوں کائنی ملݨا، نہ اللہ تعالیٰ دی ذات دی شان دے اندر زیادتی تھیوݨی ہے، نہ کمی تھیوݨی ہے۔ انما توعدون لآت، اللہ تعالیٰ فرمیندے پئے، جیڑھا وعدہ تہاݙے نال کیتا ڳئے، یعنی وعدہ قیامت آلا، او ضرور ضرور آوݨ آلی ہے۔ ہک نہیں ہک نہیں قیامت تہاݙے کول آ ویسے۔ وما انتم بمعجزین، جیڑھے ویلے قیامت آ ویسے نا، تساں قیامت کوں عاجز کائنا کر سکسو، روک کائنا سکسو کہ کیوں ہݨ قیامت آ ڳئی ہے، حالی نہ آوے ہا، دیر نال آوے ہا، تو تساں اوکوں روک کائنا سکسو۔ کافر لوگ آہدے ہن کہ جے آپ صلی اللہ علیہ وسلم کوں کہ جیڑھا وعدہ توں ساݙے نال کرینیں کہ قیامت آسے، کݙݨ قیامت آسے، گھن آ قیامت کوں۔ اللہ تعالیٰ فرمیندے، انما توعدون، آوݨ والا وقت انہاں ہے، آ ویسے، لیکن جیڑھے ویلے آسی نا، تساں اوکوں عاجز کائنا کر سکسو، ولا روک کائنا سکسو۔ قل یا قوم اعملوا علی مکانتکم انی عامل۔ اے پیغمبر، انہیں لوگوں کوں آکھ ݙے، تساں وی جیڑھا کم کریندے ودے وے، تساں وی جیڑھا کجھ کریندے، تساں وی کرو، میں وی کریندا پیاں۔ تو تہاݙا کم ہے، تساں جیڑھا اعمال کرݨے، تساں اپݨے طریقے نال کرے ٻیٹھے، میں جیڑھا کرے ٻیٹھا، میں اپݨے طریقے نال کرے ٻیٹھا، تساں میݙی ڳالھ کوں نہیں منیندے، تساں اپݨے طریقے نال کم کرو، تساں اپݨے طریقے نال کم کرو، میں اپݨے طریقے نال کم کرینداں۔ فسوف تعلمون، ہک وقت آسے پتہ چل ویسے کہ کنے کم جیڑھے ہن، اعمال اچھے ہن، کنے برے ہن، اور ہر ہک دا بدلہ اللہ تبارک و تعالیٰ ݙیسی۔ اللہ تعالیٰ فرمیندن، مال ھذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاھا۔ ہک وقت آمسی قیامت دا کہ جیڑھے ویلے اعمال نامے سارے کھلے پئے ہوسن، سارے سامݨے پئے ہوسن، انسان دی نظر دے سامݨے فرشتے نال کھڑے ہوسن تے اللہ سئیں فرمیسے کہ پڑھ۔ انسان جیڑھے پڑھسی نا، ولا آکھسے، ایکوں کیا تھی ڳئے، ایں اعمال نامے کوں، ایں دفتر کوں، ایں رجسٹر کوں کیا تھی ڳئے؟ سارا دا سارا کجھ لکھ ݙتے سی۔ چھوٹی ڳالھ وی نہیں سی چھوڑیا، وݙی ڳالھ وی نہیں سی چھوڑیا، سارا دا سارا انہاں وچ محفوظ کر ݙتے سی، سارا دا سارا انہاں وچ لکھ ݙتے سی۔ تو اللہ تعالیٰ دا فرمیندے پن، فسوف تعلمون، جیڑھا کجھ وی تساں کریندے پئے وے، میرے پیغمبر دی ڳالھ نہیں منیندے، میرے احکام دے مطابق زندگی نہیں گزریندے، تو کل قیامت دے تہاݙے سارے اعمال نامے تہاݙے سامݨے آوسن۔ من تکون لہ عاقبۃ الدار، او آخرت دا گھر ہے، اوں وچ سارا اچھا بدلہ، اچھے دا اچھا ہی بدلہ ملیا ویسی، برے دا برا بدلہ ملیا ویسی۔ انہ لا یفلح الظالمون، جیڑھے لوگ ظالم لوگ ہن، او کݙہیں کامیاب نہیں سڳدے۔ ظالم لوگ دنیا دے اندر وی کامیاب نہیں تھی سڳدے اور آخرت دے اندر کݙہیں وی کامیاب کائنا تھی سڳسن۔ ہیں وجہ توں اساں زندگی گزارݨی ہے، پتہ نہیں اللہ تعالیٰ کݙاں اساکوں گھن گھنے، کوئی پتہ نہیں لڳ سڳدا۔ جیویں ہݨ خیبر پختونخوا دے علاقے دے اندر سیلاب ہے، کوئی پتہ ہے، بادل ایویں پھٹے ہن، انہاں چوں پاݨی نکتے، پتہ کائنی چلا تاں کتنا لوگ مر ڳئن، کتنا جاناں چلا ڳئن، کتنا یعنی گھر فنا تھی ڳئن، کتنا لوگ فنا تھی ڳئن۔ کتنا دیر دے اندر اللہ تعالیٰ دا کوئی مشکل کائنی، اللہ تعالیٰ پکڑدا آوے۔ تو ہیں وجہ توں ہر وقت اللہ تعالیٰ نے ساتھ تعلق ہوݨا چاہیے، ہر وقت گناہ کول توبہ کرݨی چاہیے کہ کوئی پتہ کائنی کیڑھے ویلے وقت آوݨے، ٹائم آوݨے، اللہ سئیں ساکوں سݙ گھنے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساکوں عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔